جی، ما انو ادا ساڑیاں تربت ءَ، انچو کہ سرجمیں ملک ءَ گران بھائی ءِ یک توپانے اتکا، ہمے حساب ءَ ادا تربت ءِ بیپاری جاہاں بھی ادا گران بھائی استیں، مردم سک باز اثرمند۔ تو یک ایش کہ تو ما نو تربت شہر ءَ ادا کہ موجود آں، ادا ڈسٹرکٹ کیچ ءِ کہ 9,07,000 آبادی ایں، درسیں مردم ادا ڈسٹرکٹ کیچ ءِ او اچ تحصیل بہ بنت ایں، تمپ، مند، بلیدہ او تربت شہر ءِ جندے مردم، اے تربت شہر ءِ بنجاہی کہ جاگہ کہ بازار ایں، ادا مردم کاں سودا سلپ ءِ واستہ وتی واستہ سامان زورنت ایں۔ بلے اے جاگہ گران بھائی سک باز ایں، گران بھائی ودتا، پرچا کہ انو سرکار ءَ کہ تیلانی قیمت کہ بڑائینتگ ءَ، گڑا ایشی ءَ چہ ہم ہرچ سامان زورگ نہ بیتیں، مردم گوشگاں کہ آ سک باز اثرمند آں، یعنی زند بھی باز اثرمند ایں۔ تو اے حوالہ چہ کہ گران بھائی ءِ سوب ءَ چہ ادے مردم چونیں جیڑھانی آماچ آں، دکاندار چونیں جیڑھانی آماچ آں، اے درگت ءَ ما جست کنیں یک دکاندارے ءَ، آ چی گوشی، آ مئے گوما ہمراہداری کنگ ءَ۔ اچھا سر، تو مارا بگوش کہ انو کہ گران بھائی ءِ وجہ چہ شما دکاندار چیا تک اثرمند ایں، شما کاروبار چون ایں؟ باز تئی لک منت سر، تو گوں ما نزیکی کو۔ خاص کر ہنیگیں مہنگائی ءَ پٹرول ءِ ڈیزل ءِ بڑگا چہ ما سک متاثر بیتگیں۔ گوستگیں ماہاں چہ اے ماہ ءَ مئے سیلری باز کم بوتا اور ما آؤکیں وقت ءَ مئے کرایہ و مئے بچکانی سیلری ءَ ما وتی گندگا ایں، مئے واسطہ باز مشکلیں وہدے آئیگیں۔ اگر جوسے مہنگائی اے وڑا برو، مئے واسطہ دکانداری باز مشکل بی۔ اشی کہ دکاندار گران بھائی سوبا چہ دکاندارانی کاروبار بھی اثرمند بوتا، بیپار اثرمند بوتا۔ اوشن کہ گران بھائی سوبا چہ کہ اچ کہ چونکہ کاروبار نہ بوگیں، پمیشکا آیانی دکانانی کرایہ دیگ و ود باڑہ دیگ بھی باز مشکل بیتیں۔ انو مئے گما ہمراہداری کنگا ایں ساتھ ساڑی ایں کہ یک ملازم ایں، مئے گما ہمراہداری کنگا محمد اقبال بلوچ۔ ما آئی ءَ جست کنیں کہ ملازم طبقہ ءَ گران بھائی ءَ چہ چچو حد تک اثرمند آں۔ اچھا سر، تو مارا چو ہم بگوش، ما ملازم طبقہ ای گران بھائی ءِ سوب ءَ چہ چچو حد تک اثرمند ایں، چی مشکلات آں؟ کلاں پیش ما وش نیوز ءِ منتوار آں کہ آ جسے مہنگائی ءِ خلاف ءَ، بلکہ جسے مردمانی ہما تکلیف محسوس کتگ و اے وڑیں کمپین چلائینگا انت، ما وش نیوز ءِ منتوار آں۔ جی ہاں، مہنگائی جو استیں، اردو والا گوشنت کہ ہوشربا مہنگائی نے لوگوں کی یا ملازمین کی جینا محال کر دیا ہے۔ تو اے مہنگائی ءَ جسے مخلوق نے سرین پوشتگاں تیرا۔ آئی مستریں سبب تازہ تازہ کہ پٹرول قیمت کہ بڑھائینتا، یک قلمے جنبشت چے، یک قلمے جنبشت چے جسے 30% مہنگائی ءَ کہ بڑھائینتا، چے چے جسے مئے ملازمانی حالات زندگی جسے ابتر بوگا ایں۔ مہنگائی جسے باز برزا شتا۔ تو ملازمی کہ تنخواہ ہوتی گرنت، سیلری گرنت، آئی وشی زیادہ زیادہ 5 روچا، 5 روچا بعد آئی تنخواہ ختم بیت ایرا۔ مثال ابرا آ وتی تنخواہ کہ زوری وتی وام و شام داں، وتی عمل ماہ اخراجات کہ کنتی، تو آئی تنخواہ ہچ وڑا نہ بچی تیرا۔ تو سرکار یا کہ چونکہ دے بارڈر مئے واسطے مزن ایشوئی ہستے دا، تو ضلع انتظامیہ را یہ لوٹی کہ ما بارڈر منسلک آں، تربت کے بارڈر منسلک ایں، باید کہ ہمیں خوردنوشی سامان کہ ہستے آرا ڈنے روگا میلی۔ ای بابت جسے تازہ تازہ جسے ایسیا یک اقدام چست کتا۔ اچھا، ایشی کہ آ گوشگا ایں کہ مطلب گران بھائی تو سک باز ایں، بلے چونکہ ادا کیچ ءِ بارڈر گوں ایران ءَ بندوک ایں، اگاں ایران ءِ بارڈر اگاں پچ کنگ بہ بیتیں مردمانی بیپار ءِ واسطہ، گڑا ایشی کہ یک آسراتی ءَ مھلوک ءَ را رسیت۔ انو مئے گوما ہمراہداری کنگ ءَ انجمن تاجران ءِ رہشون، ما آئی ءَ را جست کنیں کہ اے گران بھائی ءِ سوب ءَ چہ کہ دکاندار کہ آ مھلوک گوشاں کہ سامان ءَ گران دیگا انت۔ سر، تو مارا بگوش کہ مطلب اے گران بھائی ءِ سوب ءَ چہ شمئے ادے دکاندارانی بیپار چون انت، ادا لس مھلوکانی جیڑہ چی آں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ماجد صاحب، تئی منت، وش نیوز ءِ لک منت کہ مارا موقع دات مرچی مہنگائی ءِ حوالہ چہ گپ کنگے۔ مہنگائی بیسیکلی ڈسٹرکٹ کیچ ءِ مسئلہ نہیں، ملک ءِ مسئلہ ایں، پاکستان ءِ مسئلہ ایں کہ آودا حکومت تبدیل بوتا، نوکیں حکومتی اتکا، مخلوقات ءِ حب و واہگ و خواہش ہمیں بوتا کہ نوکیں حکومتی کیتیں، بلکہ آ بہتر بی، شتر بی اور آ مہنگائی سرا کنٹرول کن۔ بجائے مہنگائی کنٹرول کنگے، سرکار ہر روچ یکیں ہفتے توکا پٹرول ءِ قیمت سے رندا بڑھائینتگے، 30 کلدار، 30 کلدار و 24 کلدار۔ ایشیا چہ مہنگائی سرا ضرور اثر بی۔ ٹرانسپورٹیشن آنی، انو ٹرانسپورٹ والانی مسئلہ بچارے، ٹرانسپورٹ والا ہوں مہنگائی ءِ آماچاں، آہاں وتی کرایہ بڑھائینتگاں، بلے مخلوقات اے گپ سرا کوکار کنگاں، شور کنگاں، احتجاج کنگاں۔ ہاں، دکاندار ہم مجبوراں کہ برزا چی ہمے چیز مہنگا کیت ایں، یک چیزے برزا چی سستا کیت ایں، ادا سستا دینت، اودا چی مہنگا کیت ایں، ادا مہنگا رسیت ایں۔ حکومت باید ایں اے چیز ءِ سرا گرودار بکن، بلے حکومت اے چیز ءِ گرودار ءِ سرا ناکام ایں، بالکل بھی ناکام ایں۔ ما حکومت ءَ چہ مطالبہ کنیں کہ اے مہنگائی ءِ سرا کنٹرول بکن اور آ کہ ہر چیز بڑھائینتگ انت قیمت، مثال ڈالر ایں، ڈالر اوں روچ پہ روچ برزا روگا ایں، وتی کل اردو والاہانی بلندترین سطح 203 کلدار، 205 کلدار ات۔ پٹرول ہم 280۔ ٹھیک ہے، منتوار ایں، آ گوشگا ایں کہ مطلب ڈالر ہم گیش بوتا، ڈالر گیش بوگ ءِ وجہ چی ایش کہ دا گران بھائی ہم گیش بوتا، تیل ءِ قیمت ہم بڑھتا، پمیشکا بیپاری مردمانی ہمے گوشگ ایں کہ دا وردنی سامانانی ہوریا باڑا ہم گیش بوتا، پمیشکا مردم بازیں جیڑھانی آماچاں گران بھائی ءِ سبب ءَ چہ۔ جی۔